المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم اللہ الرحمن سورة ألم الرحیم. نشرح. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. سورة اخلاص. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد
ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين اللهم يا مفتح الأبواب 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 اللهم يا مسبب الأسباب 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 يا مسبب اللهم يا كافي المهمات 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 اللهم يا دافع البليات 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 اللهم يا شافي الأمراض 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 اللهم يا حل المشكلات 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 اللهم يا جواد المنعم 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 اللهم يا مجيب الدعوات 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 اللهم يا حي يا قيوم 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 اللهم يا ذا الجلال والإكرام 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 اللهم يا غياث المستغيثين أغثنا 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 اللهم يا أرحم الراحمين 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 يا سيد محي الدين شيخ عبد القادر جیلانی شيئا لله يا سيد محي الدين شيخ عبد القادر جيلاني شيئا لله يا سيد محي الدين
شیخ عبد القادر جیلانی شیعہ للہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیعہ للہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیعہ للہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیعہ للہ یا حبیب رحمتا للعالمین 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 یا شفیع المذنبین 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 اللہم صل وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صل وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صل وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صل وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صل وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صل وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. درود حاضر شریف. بسم اللہ الرحمن الرحیم. اللهم صل على سيدنا محمد عين العناية كنز الهداية إمام الحضرة أمين المملكة طراز الحلال ناصر الملل سلطان الطريقة برهان نقيقة زين القيامة شمس الشريعة شفيع الأمم يوم القيامة سراج العالمين الله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين وأدنى مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده والموجود معبوده والمعبود ربه شمس الضحى بدر الدجى نور الهدى إمام المتقين أسفل الأسفياء سيدنا محمد المصطفى قبلة العارفين وقعبة الطائفين سيد المرسلين وخاتم النبيين وشفيع المذنبين أنيس الغريبين راحة العاشقين مراد المشتاقين مراد المشتاقين مصباح المقربين شمس العارفين قبلة المخلصين سراج السالكين محب الفقراء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين محبوب رب العالمين وعلى آله وأصحابه وأزواجه وذريته وأهل بيته وخدامه وأحبائه وعشيرته وعترته وبارك وسلم عليه وصل على جميع الأنبياء والمرسلين والملائكة المقربين وعلى عباد الله الصالحين وعلى أهل طاعتك أجمعين برحمتك يا أرحم الراحمين. درود مصطفى شريف. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي زين النبيين بحبيبه المصطفى صلى الله عليه وسلم ومن على المؤمنين بنبيه المجتبى الصلاة والسلام على رسوله سيدنا محمد خير الورى المسير به من فوق العرش إلى تحت السراب. الحمد لله على ما مضى والحمد لله على ما بقى والصلاة والسلام على رسوله سيدنا محمد خير الورى. مدحتك يا رسول الله صلى الله على النبي الأمي أنت خيار الله المستوى إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله وارث الأنبياء رسول صاحب الوحي أحمد شفيع الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله رسول سيد الكونين والثقلين وإمام القبلتين شفيع الأمم في الدارين فتاح فاتح الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله
النبي المصطفى رسول سراج العالمين محمود مطيب الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. السيد المعلى رسول النبي الخافقين قاسم خير خلق الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله أولى من عباد الله أفضلنا رسول النبي صاحب الدارين خادم طيب الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. النبي المزكى رسول تاج الحرمين آمر الناهي الناج طاهر الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. خزان رسول جد الطيبين الحسن والحسين داع مطهر الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله نبي مختار مرتضى إمام رسول مقتدى الأئمة المهديين هاد مبين الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. هدانا رسول بهداية الله تعالى مهد الأمة من الضلالة مهتد مطيع الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. حبيبنا رسول مهد الأمة سيدنا محمد ورسول صفي حجة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله سيدنا محمد أحمد حامد محمود محبوب محب الله ومحبنا رسول كريم الله مرضي حبيبنا رسول كريم مرتضى خليفة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. رسولنا رسول على الدوام نبي طه ياسين قائم حمد الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. أميرنا رسول ونبي كريم سيدنا محمد رسول الله اسمه أحمد ناصر كليم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله معيننا رسول مدر النبي الياسين إمام أمين الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. مصدقنا رسول وحبيب النبي مزمل بيان رسول الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. شاهدنا شافعنا رسول ونبي مدثر صاحب القرآن نور الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله مذكرنا رسول معطر الروح مطهر الجسم باب الجواد الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. سلطان الأنبياء وبرهان الأصفياء مفخرنا رسول صاحب الفرقان علي مكي شكور الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. إمام الأتقياء ناصرنا رسول صاحب الكوثر مربي مدني منير الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله.
المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. سراج الأولياء دعاؤنا رسول صاحب الميزان يفتحي قريب الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. برهان الأصفياء رسول صاحب الوحي سيد القوم عربي يتيم الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. شفيعنا رسول مجزي مهدي قريشي شهيد الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. إمام المؤمنين وزينة الأنبياء، إمام المؤمنين وزينة الأنبياء والمرسلين ووسيلة رسول خادم الفقراء حجازي نذير الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. ختم الأنبياء أحمد وخاتم النبيين رسول ماحي الكفر والبدعة سيدنا محمد بن عبد الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. صادقنا رسول مرسل متوسط رسول متوسل رحيم الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. سيدنا رسول مستغيث مقتصد حليم الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. أغثنا يا رسول الثقلين أنت حق مبين الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، المشفع يا رسول الله. وعيننا رسول ورسوله المجتبى صاحب الرسالة أول قديم حبيب الله. أول قديم حبيب الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. أكرمنا رسول صاحب الشريعة وكاشف الأمة آخر عزيز الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. أهل التقوى وبرهان الاتقياء رشدنا رسول صاحب الطريقة الشفاء الفصيح الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. آمنا بك أنت نبينا رسول صاحب الحقيقة مدري بشير نذير الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. إمام الأمم مقدم الرسول صاحب المعرفة برهان رحمة الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. كبيرنا رسول صاحب الجنة فارق جهنم سلطان انتحامي مؤمن الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. كبيرنا رسول صاحب الجنة طاهر كريم الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. سند العاصين رسول صاحب الجنة فارق جهنم سلطان انتهامي مؤمن الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله.
سند العاصين رسول صاحب الجنة فارغ جهنم سلطان انتهامي مؤمن الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله فقيهنا رسول صاحب الصراط مبلغ عاقب الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله أنت ولينا رسول صاحب الشفاعة باذل باطن خليل الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله شفيع من رسول صاحب التاج والمعراج محلل بإذن الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله ومن النار مخلصنا رسول صاحب المحراب حاشر النبي الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله أفضل من النبيين والصديقين والشهداء والصالحين محبوبنا رسول صاحب المنبر خطيب رحمة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله مبشرنا رسول صاحب البيت عامر كعبة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله أكبرنا رسول صاحب المعراج عالم غني الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله نبي آخر زمان رسول صاحب الاجتهاد منتقم مكرم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله وفي الدارين صادقنا رسول صاحب القيامة ناطق بالحق شفيع الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله مشفع الأمة يعينون بالشفاعة رسول مشفع الأمة يعينون بالشفاعة رسول صاحب النبوة محرم النبي الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله نبي الرحمة سابقنا رسول صاحب الدارين حريص على الطاعة رؤوف الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله سيد الجن والإنس نبينا رسول صاحب الأمة والنعمة هاشمي كرامة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله خادم الحرمين وجد الحسنين وصاحب قاب قوسين رسول حبيب قريب الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله مقربنا رسول إلى رحمة الله تعالى 100,000 صلاة وسلام ورحمة وبركة على أكرم الأنبياء والأصفياء خاتم رسول الله سيدنا محمد رسول الله المصطفى وحبيبه المرتضى وصفيه المجتبى صلى الله عليه وآله وسلم تسليما كثيرا كثيرا برحمتك يا أرحم الراحمين اللهم ارحم أبا بكر التقي وعمر النقي وعثمان الزكي وعليا الوفي أسد الله المرتضى وفاطمة الزهراء وخديجة الكبرى وأم المؤمنين عائشة الصديقة رضي الله عنها والحسن الرضا والحسين الشهيد المجتبى وشهداء الكربلاء والسعد والسعيد وطلحة والزبير وعبد الرحمن بن عوف وأبا عبيدة بن الجراح والعشرة المبشرة وسائر الصحابة والخلفاء الراشدين والتابعين من أهل السماوات وأهل الأرضين رضوان الله عليهم أجمعين أسألك أن تغفر لي ولجميع المؤمنين والمؤمنات برحمتك يا أرحم الراحمين اللهم اغفر لي ولوالدي ولمن تولد وارحمهما كما ربياني صغيرا واغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات واغفر لجميع المؤمنين
واغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات ومنزل البركات ورافع الدرجات صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الطاهر الزكي صلاة تحول بها القدم وتفك بها الكرب صلاة تكون لك يوم الحق هي دعوة وعلى آله وصحبه بارك وسلم. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله. يا من بيدك مقاليد السماوات والأرض يا من بيدك مفاتيح السماوات والأرض يا من بيدك خزائن السماوات والأرض يسر لجارنا خزائن السماوات والأرض كلها برحمتك يا أرحم الراحمين. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وزد يا رب على سيدنا العرب والعجم وإمام مكة والحرم ترجمان لسان القدم ومنبع الأسرار والجود والحكم سيدنا سندنا وهادنا ومهدنا مولانا مولى الثقلين نبي القاسم سيدنا محمد بن عبد الله سيد العرب والعجم زاده الله شرفا وكرما وبرا ورفة ومهابة وتعظيما يا رسول الله صلى الله عليه وسلم خذ بيدي المدد المدد يا حبيب الله المدد المدد يا نبي الله المدد المدد يا خليل الله المدد المدد يا صفي الله المدد المدد يا سيدنا محمد بن عبد الله المدد المدد يا عروس الخافقين المدد المدد يا جد الحسن والحسين المدد المدد يا أمين الأمة المدد المدد يا ختم المرسلين المدد المدد يا شفيع المذنبين المدد المدد يا رسول رب العالمين المدد المدد صلى الله تعالى على خير خلق سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. تمام نئے آنے والے ساتھیوں کو خوش آمدید. سلام بحضور سرور کونین صلی اللہ تعالیٰ علیہ وسلم کے لیے کھڑے ہو جائیں. ایتھے نہ ڈول نہ جائیں کھڑے ہو جاؤ. ایتھے کھڑے ہو جائیں ایک بات کھڑے ہو جاؤ. توڑ پھوڑ تو نہ ہو جیسے ہاں جی چار پائی دی نہیں سیدھا کھڑے ہو جائیں سیدھا کھڑے ہو جائیں. اچھا الصلاۃ والسلام علیک یا رسول اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا نبی اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین السلام. الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین السلام. الصلاۃ والسلام علیک یا سید المرسلین السلام. الصلاۃ والسلام علیک یا سید المرسلین السلام. الصلاۃ والسلام علیک یا ختم النبیین السلام. الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین السلام. الصلاۃ والسلام علیک یا من ارسلہ اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا من ارسلہ اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا من عظمہ اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا من عظمہ اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا من شرفہ اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا من شرفہ اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا خیر خلق اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا خیر خلق اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین السلام. الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین السلام. الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین السلام. الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین السلام. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ السلام. تشریف رکھیں.
اس پہ فوکس کرنا ہے. کھڑے رہو. بیٹھے بیٹھے شیئر کرو. شجرہ شریف بطریقہ واسطہ خاندان قادریہ غوثیہ محبوبیہ بانواں. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون اصلها ثابت وفرعها في السماء. یا الہ العالمین. یا انت خیر الراحمین، رحم فرما اپنی ذات کبریا کے واسطے. فضل کر یا رب ہمارے حال ظہور پر رحم کر، ڈال ہم الوداعیہ پر رحمت کی نظر. تجھ کو اپنی کبریائی کی قسم ہے بے نیاز، ہم سراپائے مسیت پر کر در افضال باز. تجھ کو دیتے ہیں تیرے جود و سخا کا واسطہ، فضل کا رحمت کا بخشش کا عطا کا واسطہ. تیرے رحمت کے خزانے میں کمی کوئی نہیں، اور تیرے جود و کرم کی انتہا کوئی نہیں. ہم کہیں بے واسطہ کس منہ سے بخشش کے لیے، کچھ وسیلے پیش کرتے ہیں سفارش کے لیے. صدقہ سید محبوب علی شاہ نور اللہ کامل ولی، مقتدا پیشوا رہنما کے واسطے. مرشد کل ہو اللہ شاہ صلی اللہ کے طفیل، تبارک شاہ بسم اللہ نوا کے واسطے. واسطہ شاہ غلاب و یتیم شاہ اولا یقین، شاہ تقی اور مظفر شاہ سکا کے واسطے. اولا حسین شاہ وہاب حاجی قاسم کاملین، شیخ قادر شاہ حلیم پارسا کے واسطے. خواجہ نانیان سیف اللہ براگ شاہ، حسن شاہ عبد الجبار رہنما کے واسطے. منبع جو دوست کا نور اللہ حق عین اللہ شاہ، شیخ محی الدین قادر غوث الورا کے واسطے. ابو سعید ابو الحسن یعنی علی اور ابو الفرح عبد واحد شیخ شبلی باصفہ کے واسطے. حضرت جنید بغدادی سری سکتی عرفان بحر، معروف کرکھی داؤد تائی شاہ خدا کے واسطے. پیر کامل حبیب اجمع شناس آئے سر حق، خواجگان حسن بصری پیشوا کے واسطے. والد حسن و حسین زوج بطول حضرت علی، مشکل کشا مرتضیٰ شیر خدا کے واسطے. واسطہ سید الثقلین معاشر، شفیع المذنبین یاسین محمد مصطفیٰ کے واسطے. ہمارے دل رکھ دائمہ ذاکر بذکر اسم ذات، آل اور صحاب احمد مجتبیٰ کے واسطے. وقت نزاع با ایمان دنیا سے اٹھانا اے خدا، اور کلمہ طیبہ ہو زباں پر آخری شفا کے واسطے. قبر میں آرام ہم کو ابتدا سے ہو عطا، مرشدان دین پاک مصطفیٰ کے واسطے. کر دعا مملوء اسیاں ہم سب کی یہ مستجاب، خواجگان قادری غوث الورا کے واسطے. بلندی بسم اللہ الرحمن الرحیم. بلندی والے عظمت والے علم اور دانش والے، تو میرا رب اور کیسا اچھا، تم پر بھروسہ کیسا اچھا. جس کو چاہے نصرت دے، تو ہے غالب قدرت والا، تجھ سے رحمت کی امید ہے میری سن لے فریاد. اپنی حفاظت مجھ کو دے، حرکت ہو تو فضل میں تیرے، چپکا رہوں آغوش میں تیرے. بولوں کچھ تو تیرا سہارا، چاہوں کچھ تو اس میں سہارا. شک کی الجھن وہم کی دھڑکن، الٹے سیدھے زن کی آفت، سب ہیں دل کے پردے کالے، غیب کے در پر ڈالے تالے. ان سے بچا لے، ان سے بچا لے. دیکھ تو تیرے مومن کیسے آن پڑے مجدار کے اندر، زیرو زبر ہے ان کی حالت، کشتی ان کی ڈولی ڈوبی ڈوبی. جھوٹے منافق اور وہ بیری، جن کو دعوت تجھ سے ٹھہری، بولی ٹھٹولی تجھ پہ مارے، نبی پیارے کی ہنسی اڑائیں. اور کہیں سب جھوٹ تھا وہ جس کا وعدہ رب نے کیا، بس پکے کر دے قدم ہمارے اور بیچ دے ہم پر اپنی نصرت. کر دے مسخر موجوں کو جن سے روانی بحر میں ہے، جیسے کیا مسخر دریا کو موسیٰ نبی کے آگے. آگ کے شعلے اڑتے ہوئے ابراہیم علیہ السلام نبی کے آگے بجھے، جیسے لوہے پتھر کو داؤد نبی نے موم کیا. جیسے تیز ہواؤں کو شیطانوں اور جنوں کو سلیمان نبی نے زیر کیا. کر دے مسخر ہم پر بھی عرشی فرشی دریا سب، ملک کو بھی ملکوت کو بھی، دنیا کے موجود کو بھی اور عقبہ کے مرعود کو بھی. اے میرے یکتا مالک کل، کر دے مسخر ہر شے کو. کاف پکاروں ہا پکاروں یا پکاروں، یا عین میں دیکھوں کس پر تیرا ساتھ. ہم کو مدد دے اچھے ناصر، ہم کو فتح دے اچھے فاتح. بخش دے ہم کو بخشش والے، رحمت کا رحمت والے.
رزق عطا کر اچھے رازق، راستہ بتا دے ہدایت کا، پنجہ ہٹا دے ظالم کا، بگڑی ہماری ہوا بنا دے، اپنے گھر کی ایسی ہوا دے، رحمت تیری جوش میں آئے، غیبی خزانے خوب لٹائے اور ہم کو اٹھائے اپنے کرم سے، زندہ رہیں ہم پورے بھرم سے، دین میں اپنے پکے رہیں اور دنیا میں بھی سچے رہیں، آخر کا بھی دھیان رہے، سالم یہ ارمان رہے، تجھ میں قدرت سب کچھ ہے، تو اگر چاہے سب کچھ ہے، مولا مولا اور بھی سن، ہم ہے نرگس تو باگن، کاموں میں آسانی ہو ایسی جیسے پانی ہو، دلوں کی راحت ساتھ دے اور جسموں پر بھی ہاتھ رہے، دین سلامت دنیا بھی، گھر میں رفاقت باہر بھی، پردیس میں تو دمساز بنے اور دیس میں تو ہمراز بنے، جتنے اسلام کے دشمن ہیں قہری تماچے ان کے لگے، جن سے ان کے چہرے مٹے، ایسا غضب ان پر نازل، ہلنے نہ پائیں اپنی جگہ سے، کر سکے کوئی وار نہ ہم پر، ایسی قدرت ہم کو عطا کر، اندھا کر دے عہدہ کو، جب نور نہ ہوگا آنکھوں میں اور قصد کریں گے چلنے کا تو کیسے چلیں گے سیدھا رستہ، جب تیری نصرت ساتھ رہے تو دشمن کی کیا ساکھ رہے، ایسا دبائیں ان کو ہم اور قید کریں ایک کونے میں، آگے بڑھے نہ پیچھے ہٹیں، دگدہ میں بس پڑھ کے مٹے، صدقہ آپ یاسین صلی اللہ علیہ وسلم کا یا رب، جن کو کیا قرآن حکیم، کہا تو نے جنہیں آپ مرسل ہیں اور راہ حق کے واصل ہیں، عزت رحمت آپ صلی اللہ علیہ وسلم کو دی اور نازل آپ صلی اللہ علیہ وسلم پر وحی ہوئی، آپ نے ڈرایا قہر سے تیرے غافل سرکش قوموں کو، وہ قومیں جو بھول میں تھیں جن کے بڑوں کو خوف نہ تھا، غفلت میں جب دیکھا ان کو حق کا کلمہ ان سے کہا، جب پورا آپ نے قول کیا اور دل نے سب کے مان لیا، پھر ان پر بھی ضدی منکر ہوئے، اب تو ہی بتا کیا چارہ رہا، بس ڈال دے ان کی گردن میں بھاری بھاری توق بڑے، تھوڑی تک جو پھیلے رہیں اور گردن کو جو قید رکھیں، آگے ان کے پیرا ہو اور پیچھے ان کے بہرا ہو، پیروں میں وہ ایسے گریں دیکھ سکے نہ دنیا کو، شکلوں پر پٹکار پڑے اور رسوائی کی مار پڑے، تیرے در سے اے زندہ تیرے گھر سے اے قائم، اور ذلت ان کی پوری کر جیسا انہوں نے ظلم کیا، توسین میم ہا میم عین سین کاف، قدرت مخفی مولا نے دو دریاؤں کو جاری کیا اور دونوں مل کر بہتے ہیں، پھر برزخ حق نے دونوں کو ملنے سے باہم روک دیا، ہا میم کام میں گرمی آئی اور نصرت رب کی پائی، ہا میم پاک خدا ہے اپنا ٹھکانہ، جس کے نوشتے نازل ہوئے، جس نے خطا کو معاف کیا، سزا میں پکا رحم میں اعلیٰ، یعنی خدا واحد و یکتا، اس گھر کو دیکھا کیسا بنا، بسم اللہ کا دروازہ ہے، تبارک کی دیواریں ہیں، یاسین کی برکت چھت میں ہے، اور کاف ہا یا عین صاد اس کی برکت کفایت ہے، ہا میم عین سین کاف کی جب حمایت ہے، نام خدا بس کافی ہے، جب عرش کا دامن تھام لیا اور حق کی نظریں ہم پر پڑیں، پھر کس کی قدرت آگے بڑھے اور حد میں خدا کی ہم سے لڑے، قرآن میں ایسا لکھا ہے محفوظ نوشتہ کہتا ہے، اچھی حفاظت مولا کی جس کی ولایت ازلی ہے، جس نے سنبھالا نیکوں کو بس اسی پر بھروسہ اپنا ہے، نام ہے جس کے اثر ہے ایسا پڑھو اسے تو مٹے ضرر، ساری قوت اس کے بل پر اور وہ رب ہمارا عزت والا، حمد ہے ساری اللہ کی، رحمت اس کے رسولوں پر، پاک نبی محمد صلی اللہ علیہ وسلم پر اور آپ صلی اللہ علیہ وسلم کے سب یاروں پر، آل اور سب گھر والوں پر، رحمت والے مولا کی۔ اللہم صلی وسلم علی سیدنا محمد قدا قصیلتنا ادرکنا یا رسول اللہ۔ یا اللہ کریم اس ہجرہ شریف کے سچے اور پاک ناموں کی برکت سے اور باوسیلہ قطب الاقطاب غوث الثقلین غوث الاعظم حسنی حسینی محبوب ربانی سرچشمہ عرفانی سید محی الدین شیخ عبدالقادر جیلانی رحمۃ اللہ علیہ اور حضور اکرم نور مجسم شفیع معظم امام الانبیاء
تاجدار عرب و عجم، حبیب کبریا، حامی بے کساں، وسیلہ عاصیاں، سیدنا کریمنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے طفیل ہمارے حال پر رحم فرما۔ یا اللہ کریم ہمیں بھی ان بزرگوں کے نقش قدم پر چلنے کی توفیق عطا فرما۔ یا اللہ کریم جو کچھ ان اولیاء کرام کو عطا فرمایا وہ ہمیں بھی عطا فرما۔ یا اللہ کریم اس ختم خواجگان شریف اور حاضر طعام کا ثواب حضور علیہ السلام کی خدمت میں حضرت توفیقاً پیش کرتے ہیں، اور آپ صلی اللہ علیہ وسلم کے طفیل جمیع انبیاء کرام، اہل بیت اطہار، صحابہ کرام، تمام شہداء و صالحین اور بزرگان سلسلہ قادریہ، غوثیہ، چشتیہ، نقشبندیہ، سہروردیہ، جملہ خاندان طریقت کے بزرگوں اور کل مسلمان مردوں عورت چھوٹے بڑے جو اس دنیا فانی سے رحلت فرما گئے ہیں، ان سب کی روح کو پیش کرتے ہیں، قبول فرما۔ بالخصوص ہمارے مرشد فقیر سید محبوب علی شاہ غوث الزمان رحمۃ اللہ علیہ کو پیش کرتے ہیں، قبول فرما اور ان کے درجات بلند فرما۔ ان کے اہل و عیال، بیوی بچے، بہن بھائی، والدین، مرید، خلفاء، استاد، مرشد، چاہنے ماننے والے، فیض پانے والے، جو کوئی بھی دنیا سے پردہ کر گئے ان سب کو پیش کرتے ہیں، قبول فرما اور بخشش فرما۔ یا اللہ کریم اس ختم خواجگان شریف کی برکت سے ہماری ظاہری باطنی مشکلات حل فرما۔ یا اللہ کریم اس ختم خواجگان شریف کی برکت سے ہر قسم کی بیماریوں سے شفا عطا فرما۔ یا اللہ کریم ہماری تمام مشکلات حل فرما۔ یا اللہ کریم امت مسلمہ پر رحم فرما اور اصلاح فرما، بالخصوص کشمیر و فلسطین کے مسلمانوں کو فتح و نصرت عطا فرما۔ یا اللہ کریم مخلوق کے ہر شر سے بچا کر اپنی حفاظت میں رکھ۔ یا اللہ کریم غیروں کے دروازے سے بچا کر اپنے ہی دروازے سے ہر قسم کی نعمت عطا فرما۔ یا اللہ کریم یا اللہ کریم اس علاقے اس بستی پر رحم فرما اور یہاں کے رہنے والوں کو نیک بنا کر آپس میں اتفاق کو اتحاد نصیب فرما، اور یہاں سے ہمارے سلسلے کو مزید فروغ عطا فرما۔ یا اللہ کریم جو لوگ محض آپ کی عطا سے دور و نزدیک سے سفر کر کے تشریف لاتے ہیں، یا خط یا فون یا آن لائن کمنٹ وغیرہ کے ذریعے آپ کی بارگاہ میں دعا کے لیے درخواست کرتے ہیں، اور جو حضرات اس وقت ہمارے ساتھ محفل پاک میں شامل ہیں، ظاہراً شامل ہیں، باطناً شامل ہیں، آن لائن شامل ہیں، صاحب خانہ شامل ہیں، سب حضرات حاضر و غائب کی نیک دلی خواہشات پوری فرما کے ظاہری باطنی نعمتوں سے مالا مال فرما۔ انصرنا فإنک خیر الناصرین، واغفر لنا فإنک خیر الغافرین، وارحمنا فإنک خیر الراحمین، وافتح لنا فإنک خیر الفاتحین، وارزقنا فإنک خیر الرازقین، واحفظنا اہلنا مالنا اولادنا والدینا استادنا مرشدنا مریدنا فإنک خیر الحافظین۔ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر، ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔